بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعے دی ݙینہوار ہے، 16 تاریخ ہے ربیع الثانی دی، 10 تاریخ ہے اکتوبر دی، 26 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں دی وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلے دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنوں پہلے تساں ساریاں کوں جمعے دی مبارکباد تھی ڳئی۔ اوندے بعد اڄ دی ویڈیو دے وچ ٹک ٹاکر ہے ہک آصف لغاری، پتہ نہیں لغاری وی ہے یا کائنا، او پکڑیج ڳئے ملتان ایئرپورٹ تے۔ تھوڑی جہی اوندے متعلق ڳالھ کریسوں۔ اوندے وچ وی کوشش کریسوں کہ تہاݙے سمجھاوݨ واسطے ڳالھ پیش کروں تہاݙی خدمت دے وچ۔ اوندے علاوہ ہی کجھ ہک ݙو خبراں ہن۔ ہک خوشی دی ڳالھ ہے، تساں ساریاں کوں مبارک ہووے، غزہ دے وچ جنگ بندی تھی ڳئی ہے، امن معاہدہ تھی ڳئے۔ غزہ دے لوک بڑے خوش ہن۔ کل کنوں روڈیں دے اتے نکل کریں ہک ٻئے کوں معاہدہ تھی ونڄݨ دیاں مبارخیاں ݙیندے پن۔ اسرائیل آہدے پن انخلا شروع کر ݙتے معاہدے دے مطابق۔ اللہ کرے امن تھی ونڄے۔ ہزاراں لوک جیڑھے ہن او شودے جان کنے ڳئن۔ عمارت کوئی سلامت کائنی غزہ دے وچ بچی کھڑی۔ تے صدر ٹرمپ دا میں بیان ݙیہدا پیام کہ غزہ دے وچوں کہیں کوں زبردستی کڈھیا کائنا ویسی۔ ہݨ ملیاں جلیاں ملکیں دیاں فوجاں ویسن، جیڑھیاں اتھاں انتظام و انصرام سنبھلیسن۔ تے ݙوجھی خوشی دی ڳالھ اے وی ہے کہ سینیٹر مشتاق صاحب جیڑھا ہن او اسرائیل دی قید وچوں رہا تھی کریں وطن پاکستان پہنچ ڳئے۔ انہاں دے شایان شان استقبال تھئے، کرݨا وی بݨدا ہا۔ اللہ تعالیٰ انہیں کوں ایندی جزا ݙیوے، انہیں تکلیفاں صعوبتاں جیڑھیاں بھگتائن، انہیں دا اللہ تعالیٰ انہیں کوں اجر ݙیوے۔ اوندے علاوہ ہک ٻی ڳالھ ہے، اے ٹی ایل پی والے بھرا ساݙے میرے ویڈیوز وی ݙیہدن، ڈھیر سارے ہوسن پئے۔ میکوں اے سمجھ نہیں آئی کہ انہیں اڄ جمعے دے بعد اسلام آباد امریکی سفارت خانے دے اڳوں احتجاج دا اعلان کر ݙتے۔ جھڑپاں کریندے پئن۔ ریاست آہدی ہے تساں اے جلوس نہیں کڈھݨا، اوں پاسے نہیں ونڄݨا، ریڈ زون اچ ہن سفارتی جیڑھے ہن دفاتر، اے آہدن اساں ویسوں۔ مارا ماری تھئی ہے، پولیس والے دے زخمی تھیوݨ دی اطلاع ہے، کارکناں دے زخمی تھیوݨ دی وی اطلاع ہے۔ ݙیکھو، ساکوں ارمان ہے کہیں وی پاسوں کوئی زخمی تھی پووے، اوہی ساݙے اپݨے مسلمان پاکستانی بھرا ہن، پولیس والے وی ساݙے اپݨے بھرا ہن، اے نہیں تھیوݨا چاہیدا۔ ہݨ میکوں اے سمجھ کم از کم نہیں آئی کہ غزہ the matter جیڑھا ہے او سلجھ ڳئے۔ سلجھائی انہیں غزہ دے لوکیں دی مرضی دے نال ہے۔ حماس نے قبول کیتے اوں معاہدے کوں، امن معاہدے دے تحت امن قائم تھئے۔ جیڑھے ویلے سارا معاملہ سلجھ ڳئے، اوں ویلے پتہ کائنی ساݙی ٹی ایل پی والے بھراواں کوں کیویں خیال آ ڳئے کہ اساں اسلام آباد ویندوں۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ ایں سلسلے تے تساں اپݨے وطن والے بھراواں کوں جیڑھا نا مشکل اچ سٹیندو۔ رستے بند ہن، کنٹینر لا کے شہر راولپنڈی اسلام آباد کوں سیل کر ݙتا ڳئے۔ ولا انٹرنیٹ سروسز، فون سروسز بند ہن۔ تساں آپ سوچو، اوندے بغیر زندگی اچ کتنی الجھن ہوندی ہے۔ اونکوں بند کروا ݙتے وے۔ تہاݙے ہی کوں سنبھالݨ دے واسطے سارے ریاست کوں مجبوراً انتظامات کرݨے پوندے پن۔ ٻی ڳالھ اے کہ سینیٹ دا اجلاس چلدا پیا ہا، اہم اجلاس۔ او نہ ممبران پہنچ سڳدن کیونکہ شہر سارا سیل ہے۔ تے کورم پورا نہیں تھیا، انہیں کہ غیر معینہ مدت تک سینیٹ دا اجلاس ہے جیڑھا، ایکوں ملتوی کرو۔ یعنی کہ الجھن پیدا تھیندی ہے ڈھیر ساری۔ حکومت کوں وی چاہیدا ہے کہ او ٻہہ کریں انہیں چیزاں کوں مذاکرات دے ذریعے حل کر گھنن۔ رات میں ݙیہدا پیاں مفتی منیب الرحمان صاحب دا اپیل ہئی پئی ٹی ایل پی دے بھراواں کوں کہ یار معاملہ سلجھ ڳئے، انہیں آپ ایکسپٹ کر گھدے، ٹھیک تھی ڳئے سارا کجھ۔ ہݨ جیڑھا ہے نا تساں ایندے اتے نظر ثانی کرو، اے احتجاج جیڑھا ہے نہ کرو۔ میکوں نہیں سمجھ آئی، تہاکوں سمجھ آئی ہووے تاں کمنٹ تے ضرور ݙسیسو۔ ہݨ سیاݨیاں دی ہک مثال ہئی کہ اے زبان جیڑھی ہے انسان کوں تخت تے ٻلھیندی ہے، تختے دے اتے ٻلھیندی ہے۔ تساں کوشش کر گھنو، جدوجہد کرو، لیکن سیاݨے جیڑھیاں ڳالھیں کر ڳئے ہن، انہیں کوں تساں جھٹلا نہیں سڳدے۔ او ٹھیک ہوندن، او اونویں ہوندن۔ اے مطلب ہے ٻہوں سارے تجربات دا نچوڑ ہوندے۔ ایں سلسلے دے میں تہاکوں ٻہوں پہلے ہک ویڈیو دے وچ ݙسیا کہ این سی سی آئی اے ہک ادارہ بݨیا گورنمنٹ دا، اوں سوشل میڈیا دے اتے جیڑھی ٹریفک ہے، اونکوں سپروائز کرݨا ہے، اونکوں ݙیکھݨا ہے کون کیا کریندا پئے۔ ولا ٻہوں پہلے ریاست پاکستان اے وی اعلان کر چکی ہے کہ ہݨ سافٹ سٹیٹ اساں نہیں رہݨا، ہݨ پاکستان کوں بݨاوݨے ہارڈ سٹیٹ۔ اوں ہارڈ سٹیٹ دے تحت تساں رات خبریں دے وچ سݨیا ہوسی کہ دہشت گردیں دے پیچھا کریندے ہوئے رات افغانستان دے دارالحکومت کابل دے وچ پاک فضائیہ نے حملے کیتن اور طالبان تحریک پاکستان دا امیر جیڑھا ہے اوندے وچ مرݨ دیاں اطلاعات آندیاں پن۔ اساݙے 20 20، 16 16، 15 15 جیڑھے جوان ہن، خوبصورت جوان شہید تھیندے پن دہشت گرداں دے ہتھوں۔ ہݨ او دہشت گرد چاہے افغانستان وچ ٻیٹھا ہووے، اونکوں ہݨ پاکستان جیڑھا ہے او سپیئر کائنا کریسی، اونکوں چھٹی کائنا ملسی۔ اے تساں ݙیہدے کھڑو۔ ایویں ریاست پاکستان آکھیا کہ اساں ہݨ ہارڈ سٹیٹ بݨسوں اور ہوندے تحت اقدامات تھیندے پن۔ ہک بھلیکھا اساں لوکاں کوں کھا ویندے کہ میں جیڑھا کجھ کیتے، اے کون ݙیہدے، کون ایندا نوٹس گھندے؟ تہاݙی ہر چیز جیڑھی ہے، او نوٹ تھیندی پئی ہے۔ چرک سویر تہاݙی واری ضرور لڳ ویسی۔ ایں بھلیکھے دے وچ نہیں رہݨا۔ محتاط تھی ونڄو، اچھے کم کرو، اچھی گفتگو کرو، اچھاں ڳالھیں کرو، نہ تے کوئی فرض کائنی تہاݙے اتے ٹک ٹاک دے اتے آوݨ یا سوشل میڈیا دے اتے آوݨ۔ اگر بالفرض محال کنٹرول ہی نہیں کر سڳدے تاں۔ اے آصف ناں دا بندہ ہے، میکوں پتہ کائنی اے لغاری ہے یا نہیں، آہدن ہے ڈیرہ غازی خان دا۔ یقین کرو، میں فخر نال آکھ سڳداں، ایندی کوئی وی ویڈیو میݙے سامݨے آئی ہے، میں اونکوں رپورٹ ضرور کیتا ہا۔ اے ٻی ڳالھ ہے، ٹک ٹاک اوندے اگینسٹ ایکشن گھنے یا نہ گھنے، میں اپݨی ناگواری دا اظہار ایویں کریندا ہامی، اوندی ہر ویڈیو کوں رپورٹ ضرور کریندا ہامی۔ فحاشی ہے، عریانی ہے، بندہ ݙیکھ نہیں سڳدا، بندہ سݨ نہیں سڳدا، ایسیاں ایسیاں حرکات و سکنات جنہیں دے اتے نک ڈھہہ ویندے، خدا دی قسم ہے۔ ولا ٹک ٹاک لائیو دے اتے ٻہہ کرے چھوہریں نال میچ کھیݙݨے، انہیں کوں ایسیاں ایسیاں پنشمنٹاں ݙیوݨیاں کہ جنہیں کوں ݙیکھ کرے انسان کوں شرم آوے۔ ولا میں اے ݙیکھ کے حیران تھیندا پیا ہامی کہ ٻہوں سارے لوگ اوندے حق اچ ہی ویڈیوز بݨائی پن، گفتگو کریندے پن۔ میں ہک پوسٹ ݙیہدا پیا ہاں، اوندے اتے ہک سڄݨ پچھی پیا کہ وجہ کیا ہے، کیوں گرفتار کیتے نے؟ میں کہا یار، وجہ سارے جہان کوں معلوم ہے، صرف تیکوں شاید وجہ ایندی معلوم کائنی۔ تیں ایندی کہیں چیز کوں ݙٹھا کائنا ہوسی، یا توں اوندی آکھی ہوئی، کیتی ہوئی چیز کوں پسند کرݨ والا جوان ہوسیں، جیڑھا آ کے پچھدا ٻیٹھیں کہ تھیا کیا ہے۔ اچھا، ہݨ میں تفصیل ݙساواں کہ تھیا ایویں ہے۔ ایندا ایہو سوشل میڈیا اتے جیڑھا مواد، حرکات و سکنات، انہیں کوں NCCIA نے نوٹ کیتا ہا اور ایندے اگینسٹ FIR کر کے اوکوں سیل کر کے رکھ ݙتا ڳیا ہا۔ اے بندہ دبئی دے وچ رہندا پیا ہا، اتھوں جیڑھا ہے ادارے اپݨی جدوجہد کر کے، مقامی ادارے دبئی دے نال گفتگو کر کے ایں ملزم کوں جیڑھا ہے ریکویسٹ کیتی کہ پاکستان بھیجو، اے ساکوں مطلوب ہے۔ 2 سال کنے مطلوب ہے NCCIA کوں۔ انہیں بھیجے جہاز دے وچ، جیڑھے ویلے ملتان ایئرپورٹ تے لتھے، NCCI نے اپݨی حراست تے گھن گھدے، گھن گھن ونڄ کے بند کر ݙتے نے۔ جیڑھا کجھ تھیوے، او اساکوں پتہ کائنی۔ ادارے ڄاݨن، انہیں دا ڄاݨے کم۔ باقی اے ہے کہ میں ݙیہدا پیا ہم سوشل میڈیا دے اتے ایں بندے دی گرفتاری دے اتے کہیں ݙکھ دا اظہار کائنی کیتا۔ کیا دنیا دے اتے اساں ہیں واسطے آئے ہوں کہ اساݙے اتے کوئی اوکھی پیش جو آوے، لوک ݙکھی وی نہ تھیون، پریشان وی نہ تھیون؟ ڈھکیجݨ تے اگر کوئی پریشان نہیں تھیا تاں یقیناً جیڑھے ویلے اینجھے بندے مردن، انہاں دے مرݨ دا ہی ارمان کہیں کوں کائنی ہوندا۔ دنیا دے اتے آیو، دنیا دے اتے مہذب بݨ کے جیوو، مہذب نظر آوݨ دی کوشش کرو۔ افسوس نال آکھݨا پوندے کہ نہ تہاݙیاں حرکات و سکنات مہذب لوکیں آلے ہن، نہ تہاݙا پاوݨ ٹرݨ مہذب لوکیں آلا ہے، اور نہ دے نال میݙے شہر ڈیرہ غازی خان دا ناں لیندو۔ ایں چیز دا بڑا افسوس تھیندا ہے۔ بہرحال، ٻکری اپݨے پیرے نال ٹنگیندی ہے، جیڑھا کریسی او بھریسی۔ میں NCCIA کوں یقیناً انہاں دے نوٹس یا ریڈار دے اتے ہوسن بندے۔ ترے چار ٻئے بندے وی ہن جنہاں کوں فوری سافٹ ویئر اپڈیٹ کرݨ دی ضرورت ہے۔ انہیں کوں سنبھالو، نہ تے او معاشرے کوں برباد کیتی ویندن۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں سمجھداری نال دنیا دے اتے رہݨ دی توفیق ݙیوے۔ انسان the definition دے مطابق اساکوں انسان بݨ تے رہݨ دی توفیق ݙیوے۔ جس واسطے اساں دنیا دے اتے آیوں، اوہے کم کرݨ دی توفیق ݙیوے۔ اساں مندے کڈھݨ کائنی آئے، اساں اتھاں لواطت کرݨ کائنی آئے، اساں ایسے ایکٹ کرݨ کائنی آئے کہ جیڑھے باعث شرم ہوون۔ انسان، انسان دے کم آوݨ واسطے پیدا تھئے۔ انسان اللہ دی عبادت کرݨ دے واسطے پیدا تھئے۔ انسان نیکی کرݨ آئے، برائی کرݨ نہیں آیا۔ اپݨے متھے دے اتے اینجھے داغ نہ لاؤ جیڑھے ہر کوئی ݙیکھ کرے تہاکوں سنڄاݨ ونڄے کہ تساں کیا ہو۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ توفیق ݙیوے اچھا انسان بݨݨ دی۔ تساں سارے جتھاں وسدے پیو، اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔